مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لم یلد ولم یولد ولم یکن لہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم، مجلس دا ماحول بݨاؤ یار، ہک ہک فٹ اڳے آ ونڄو، کیویں کھنڈ کے ٻیٹھے۔ ہک منٹ، بعد ہی نعرہ مرو۔ ہک ہک فٹ اڳے آ ونڄو، باجماعت نماز پڑھو تو پہلی صف والے کوں نماز دا ثواب زیادہ۔ تساں اٹھیندے نہیں وے پئے، پھوڑی اوندی تے آ ٻیٹھی، حسین چھڑی نماز نہیں بچائی، حسین مکمل دین بچائے۔ ہک ہک فٹ اڳے آ ونڄو، یا ٻاہر لڳے ونڄو، ساہ کڈھو، میݙے بارے بالکل ونڄو، لنگر ہی کرو، پاݨی پیوو، چاہ ہی پیوو، حقے فری نہیں ݙتا۔ اڳے آؤ یار، توں کالے کپڑاں آلا یار، مہربانی کر، بڑی مہربانی ہے۔ اٹھی کے، اٹھی کے۔ مجلس دا ماحول بݨایا کرو یار، اتنا کھنڈ کے۔ تساں ݙوہیں ہسدے ٻیٹھے ہو، غلط ٻیٹھے ہو۔ تیݙے پیو دی پھوڑی تے میں ونڄاں، توں اتھاں میکوں ہسݨ ݙیسیں؟ سدھیاں سچیاں ڳالھاں کرینداں، تیکوں بھاندی نہ میں۔ اڳوں ݙند پٹیندے۔ تیکوں پتہ ہی کوئی نہیں دین تے حسین دا کتنا خرچ ہے۔ تیکوں میکوں مل ڳئے دین مولویاں کول۔ تے مولوی وکاؤ مال ہوندے ہی۔ نہیں وکاؤ مال، چپ جو ٻیٹھے ہو، تائید نہیں وے پئے کردے ہو۔ مولوی نے جیڑھے آہدن جلدی کرو، جمعہ قضا پیا تھیندے، نبی دے ٻچڑے کوں کوہو۔ اے ٻئے ذاکر ہن جو تیݙی خوشامداں کریندے نے، ساݙے نہ پیو خوشامد کیتی، نہ ݙاݙے، نہ ساکوں ݙاندی ہے۔ او جیڑھے نہیں وے پئے ٻولیندے، جیڑھا خوشامدی ہوسی، او سید ہی نہ ہوسی۔ ہیں بابا جی؟ مرشد، جیڑھا خوشامدی ہوسی، او سید نہ ہوسی، میں کہ او دو نمبر سید ہوسی۔ چنڳیاں ڳالھاں تے ٻولیندے نہیں۔ تے کہیں دی پھوڑی تے آ ٻیٹھے ہیں۔ حسین دے تھوڑے دشمن جے روڈ تے آئے ودن، یزید دی سپورٹ ودے کردن، تیں کݙاں احتجاج کیتے، توں کݙاں روڈ تے آئے؟ میں ہݨ چپ کریں، نہ ٻولیں۔ آئے ہو روڈ تے، روڈ توں بلاک کر ݙتا ہووے، نال جو ٻیٹھی ہو اتھاں ڈیرہ اسماعیل خان دا روڈ بلاک ہووے۔ فضل الرحمان دے خلاف توں نعرہ مارنے دے کے کریندے نہ ڳلے۔ اے چپ جو ٻیٹھے، تیݙے جیب وچ موبائل کوئی نہیں، نیٹ کوئی نہیں ݙیہدا توں۔ ہݨ ساراں دے ساہ سک ڳئے۔ کتھن تیݙے قائد ملت؟ کتھن او ذاکر جیڑھے لکھ لکھ روپے گھندن؟ توں ہی انہاں دے کوں سدھا ہیں۔ وکیل آل محمد تے فلاݨا تے ڈھینگڑا۔ ہسݨ دی ڳالھ نہیں، ہس نہیں۔ جرات ای تاں اٹھی کے میکوں ٹوک چا۔ میں غلط ہاں، میکوں منبر توں لہا، ہسدا جو ٻیٹھے ہیں۔ اوئے نبی دے متھے نہیں وی لڳݨا، چپ جو ٻیٹھے ہیں، جیڑھے یزید کوں زندہ باد آہدے ودن، انہاں دے خلاف تیں جلوس کڈھے؟ کڈھے تے ݙس میکوں اٹھی، پاکستان وچ کتھے احتجاج تھیا ہووے۔ ایں کریندے ٻیٹھے، ٻولیندے نہیں وے، زبان کو نہیں تہاݙے اندر۔ اے گھبرا ہی نہیں، یزید کوں بھاویں پیو چا سمجھے تے بھاویں یزید کا پتر جیویں اس دا ناں رکھے، میں تیݙا وکیل بݨ کے کوئی جواب پیا ݙیندا، مولوی توں کلمہ ہی اوندے نانے دا پڑھدیں، 12 کوں جلوس ہی کڈھسیں اوندی خوشی دے، بروز محشر نبیاں دا سردار تیݙے کول نہ پچھسی، میݙے ٻچڑے دے دشمن دے حق وچ جلوس ودا کڈھدا ویں، ہݨ دامن میݙا نپیندیں۔ اے کائنات کیندا صدقہ بݨی ہے؟ ساݙے پیو ݙاݙے تاریخ کٹھی کیتی ہے، کیسٹاں والی ذاکری نہیں۔ اے سنی ٻیٹھے ہن، شیعہ ٻیٹھے ہو، شیعہ سنی دا اٹ ہی نہیں۔ میں انہاں مولویاں دی میں شکریہ ادا، تسیں کیتا کرو۔ اہل سنت جماعت دے ناں احتجاج کیتے بابا جی، بابا کفایت شاہ، انہاں احتجاج کیتے، نیٹ تے اسی ݙٹھے، میں انہاں دا ناں چیندا نہ کھڑا۔ اوئے چپ ٻیٹھے، جیڑھا ملا حسین دی عزاداری یا حسین دا حمایتی ہے، سپورٹر ہے، بھاویں اوندی جتی دے تلوں جیڑھی دھوڑ اپڑے، میں سید دی اکھی دا سرمہ ہے۔ ہݨ واہ واہ، کوئی رٹی رٹی ڳالھ کراں تے اٹھی کے واہ واہ ݙیکھیاں کریندا۔ انہاں مولویاں دا شکریہ ادا نہ کروں؟ انہاں مولویاں دا شکریہ ادا کیتا کر۔ توں تاں شیعہ توں ماتم ہی کردیں، توں ہی گھر دی خوشی نال خوشی منیندیں۔ لالا میݙو ݙیکھ، غمی نال غمی منیندے ہیں۔ طاہر القادری کہیں دا مولوی ہے؟ ہیں؟ طارق جمیل۔ چپ تئیں میں کیتی ٻیٹھاں جیویں تے کوئی مصلیٰ پڑھیندا ہووے۔ ایویں نا۔ او خدا دا بندہ، اوں ݙو لفظاں دے وچ چاچا پوری مکمل کتاب بند کیتی، اوں اپݨے مولویاں کوں جواب ݙتا، یا جیڑھے تیݙے مولوی ساݙے وچ ودن تے گھسے ودن تے عزاداری دے دشمن ہن۔ اوں حد مکا ݙتی، اوں آکھے توں آہدیں ماتم بدعت ہے، رووݨ بدعت ہے۔ طارق جمیل آکھے بندے دا پتر بݨ، فتویٰ لاوݨا ہی تاں پہلے نبی تے لا۔ حیدری۔ ہاں، میں اوندا شکریہ ادا نہ کراں؟ ہیں؟ ٻولو ذاکر مولا دے۔ دو لفظ، صرف ݙو لفظاں چ ہوندے ایویں چاچا۔ کئی تاں کتاباں ایندے خلاف لکھدن، عزاداری دے خلاف، روڈاں تے آئے ودن۔ چپ جو ٻیٹھے، انج نہ کر جو پڑھیں میں تے سݨیں میں۔ روڈاں تے اے نیٹ دا، تیݙے کول موبائل کونی تاں اپݨے پتراں کول پچھ، ٻچاں کول پچھ، ٻہوں نیٹ۔ 13 محرم کوں چاچے نا کمینہ جلوس کڈھے، انہاں تے لعنت کر جیڑھے یزید دے نعرے ودے لیندن۔ اے ٻہوں وݙی عبادت ہے۔ یزید تے لعنت سارے کرو، اوندے سپورٹراں تے لعنت کیتی کر۔ کمینہ آہدا ودے جی، پاگل قوم ہے شیعہ، ساکوں ذلیل کردن، بے آرام کردن، پاگل ساکوں سݙیندے۔ دین دا وارث اے بݨا ودے ملا کمینہ۔ اعجاز حسنی، تیݙا آغا علی حسینی نہیں ٻولا؟ ٻولے؟ ہو ہو جو کرنا پیا ہے۔ ٻولے اتھاں ربانی شاہ دے جلسے تے؟ اوندا ناں کیوں نہ چاؤں؟ داد نہیں، میکوں دعا چا کیتی کر۔ داد کشے نہیں۔ اے جیڑھے چپ ٻیٹھے نے، اے دعا چا کرن، اے کروڑاں ارباں توں زیادہ ہے۔ خدا دا بندہ، دل ݙکھدا ہے، ہاں ݙکھدا ہے۔ ساکوں ملک ہی، اساں امن پسند ہیں، چپ جو ٻیٹھے ہیں، چنڳی ڳالھ تے ٻولا کر۔ اساں دہشت گرد نہیں تے نہ اساں دہشت گرداں کوں مننے۔ اے جیڑھا چپ رہسی، ایویں سمجھ حسین دی دشمن دی قطار وچ کھڑسی۔ میں ڳالھ کیتی ہے، میں دلیل ݙیواں۔ اعجاز حسنی، ملا کیندی ذات تے حملہ کیتے؟ کیا آکھیس؟ بابے ہݨ دی ذات تے، مغل دی ذات تے، مولا دے ذاکراں تے، خان صاحب، بلوچاں تے۔ روویں نہیں اڄاں، میکوں پڑھݨ ݙے۔ ملا کیندے تے حملہ کیتے؟ کیندی پھڑی ہے؟ یار سارے ٻولو، چاچے ہکے گناہ دے حسین دا، تہاکوں حسین دا ناں ہی نہیں آندا۔ مظلوم دی حسین دی پھڑی ہے نا۔ ملا آہدا جی پھڑی تے نہ ونڄ، ݙو شہزاداں دی جنگ ہئی، نکاح ٹٹ ویندے۔ اے پاگل ہن، تخت دا جھڳڑا، جیڑھا چپ رہسی ملا دی گواہی ݙیسی، جیڑھا ٻولیسی چاچا حسین دی قطار وچ کھڑسی۔ مولا دے ذاکر تسیں ٻولائے، حسین دی جتی دا صدقہ اساں ٹکر کھاندے ہیں، اتھاں کھا تے بھاویں گھر کھا، حسین دا رزق ہی۔ توجہ کر، مصلے تے دعا کرسیں، تیݙا وکیل بݨ کو جیڑھا آپ مسے ٻیٹھے میݙے نال نہیں ٻولیندا۔ کاوڑا کوڑیج نہیں، توجہ کر، تیݙا وکیل بݨ کے ملاں کوں جواب پیا ݙیندا۔ جیڑھا مولوی کمینہ دے ݙو شہزاداں دی جنگ ہئی، تخت دا جھڳڑا ہا، بندے دا پتر بݨ کمینہ مولوی، اوکوں تخت دی کیڑھی ضرورت ہے جیڑھا آپ جنت دا مالک ہے۔ حیدری۔ ٻولے کرو یار، چنڳیاں ڳلاں تے ٻولے کرو، خدا دے بندے۔ ہاں، میں غلط ہوواں، میں تیکوں اختیارات ݙیندا پیاں، کوئی ذاکر ݙیندا ہی نہیں۔ ہک بندہ ٻہوں کاوڑا ٻیٹھے، سڄا ٻیٹھے۔ اے ڳلاں کہیں کوں نہیں آندیاں، میݙے پیو کوں آندیاں جیڑھا ٻیل ستا پئے۔ میں کریندا کھڑاں تاں خون میݙی رڳاں چ ہوندا ہے۔ صابر حسین شاہ دا بابا جی رڳاں چ خون ہے تاں میݙی جرات پاور۔ کہیں کول کیوں ݙروں؟ کہیں دے پیو توں نہیں ݙردے، ݙر اللہ کول ݙر، 12ویں امام کول ݙر۔ میں چیلنج کھڑا کریندا تیݙی حکومت کوں، انہاں کتاں کوں پٹا پاؤ۔ ہݨ نہ ٻولیں چنڳی ڳالھ تے بے شک نہ آکھیں۔ انہاں کتاں کوں پٹا نہ پاون جیڑھے حسین دے خلاف یزید زندہ باد دے نعرے ودے لیندن۔ بندے دا پتر بݨ، تیکوں یزید نصیب، انہاں کوں حسین نصیب۔ اے جیڑھے کاندھی دی ٹیک لڳے ٻیٹھے، تہاکوں کوئی سمجھ آندی پئی ہے جے بھائی ٹیکاں لڳݨ آئے ہو؟ ہیں؟ مہربانی، چلو ہتھ تاں کھڑا کیتا وے۔ توجہ۔ ٻہوں وݙی لعنت اس۔ بندے دا پتر بݨ، کݙاں گھر ٻہہ کے انڳلی دے حساب کر۔ جئیں یزید پیو دی سپورٹ ودا کریندیں، تیݙا پیو یزید چاہندا کیا ہا؟ ہائے، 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 ہائے۔ ہا لالا، پڑھݨا چاہیدے۔ خدا دے بندے، حق آکھو، پیو سامݨے بھرا سکے ہوون۔ کہیں کوں ݙرے کرو بھائی جان، اساں کمزور نہیں، نہ ساݙی قوم کمزور ہے۔ اساں ٹکے ٹکے دے مولویاں توں ݙروں؟ اساں ڈی پی او تے ڈی سی او کیوں ݙروں؟ میں وزیر اعظم عمران خان کوں چیلنج پیا کرداں، انہاں کتاں کوں پٹا پا، اساں امن پسند ہیں، اساں انہاں دے منݨ والے ہیں جنہاں دے ٹکڑے تھئن، انہاں امن دا پیغام ݙتا ہے۔ اے 12 صفر ساݙے عزاداراں دے، چھوٹے چھوٹے ٻچاں دے پردہ دار ہی شہید تھئن، ٹکڑے ٹکڑے تھئن۔ کوئی ہک بنگلہ ترٹے؟ اے 20 صفر، روویں نہیں جنے میں فضائل کرݨ ݙے۔ 20 صفر، اے پہلا سال ہئی۔ اور اے پہلا سال ایں واسطے جو انہاں یزید زندہ باد دے نعرے لائن، قوم شیعہ، خدا دی قسم ہے، وید، میں تیکوں مبارک ݙینداں، وید ضلع بکھر یا لیہ جیڑھا کربلا نظر آندا ہا۔ اور پہلا سال ہی بابا جی، آندے سال توں ݙیکھیں رستاں تے وی، روڈاں تے اتنی جگہ خالی ہووے، ہوسیں تیری لمبی زندگی ہو توں آپ اکھیں نال ݙیکھسیں۔ مجلساں 20 دیاں کینسل کر ݙیو، 20 صفر نہیں، 21 رکھ، 22 رکھ، 24 رکھ، 25 رکھ، 20 صرف بی بی کوں ونڄ کے مکاݨ ݙے۔ اتھوں دریا خان توں گھن کے بکھر تک، بکھر کول گھن کے بیل کروڑ لیہ تک اتنا ڳٹھ خالی نہ ہووے۔ اساں امن پسند، اے پرچے جیڑھے تساں ݙتے نے، اے پرچیاں توں قوم ݙردی ہے۔ نہیں، ہݨ چپ کر ڳئے نے۔ پرچیاں دے خلاف کوئی ٻولی؟ میں تاں ٻولیندا وداں۔ غریب اپا پیش ہو، جیڑھے مزدور ہن، انہاں دے ناں ݙے ݙتے نے پرچے۔ تساں میرے گواہ ہو، میکوں کافی لوگ اپݨا جلوس ہی کیتی آندے نے، تے انہاں کہ یار اساں غریب ہیں، کوئی میں بٹھے تے کمانداں، کوئی میں مزدوری کرداں۔ میں کہ گھبرا نہیں، ایہا ایف I R توں کفن اچ نال گھن ونڄ، جنت دی رسید ہی وی ہے۔ چوری دے پرچے تھی ویندن، جھوٹے پرچے، بندہ بے گناہ لڳے ویندن، کوئی ایسے پرچے توں اساں نہیں ݙردے۔ مگر او پر دہشت گردی دا پرچہ ساݙے تے نہیں تھی سڳدا۔ او جیڑھا چپ ٻیٹھے پچھاں خان، او وݙے والاں آلا، اساں دہشت گرد ہیں؟ او چپ جو ٻیٹھے، پوری دنیا چ ثابت ہو ڳئے کہ وید قوم شیعہ ہے جیڑھی امن پسند ہے۔ میری ڳالھ دی تائید کرسو مل کے حیدری۔ اے ݙیکھ، بزرگ 90 سال، 95 سال، 100 سال دے بزرگ نعرے مریندے پئن، اے ڳالھ دی تائید ہے، اے گواہی ہے، اے ڳالھ دی سپورٹ ہے۔ مولا دے ذاکر آندے سال انشاءاللہ ساری زندگی ہوئی نہ پڑھسوں مجلساں، کتھائیں نہ پڑھسوں۔ 20 صفر بھاویں کوئی کروڑ روپیہ ݙیوے، کتھائیں نہیں ونڄݨا۔ خاص طور جیڑھے کچھی آلے وݙے ودن، وݙے پورا سال حسین دی جتی تے رزق کھاندے ہو، میں انہاں کوں، اے پورا نیٹ چلدا پئے، انہاں کوں پیا آہدے، جیڑھے بکھر آلے ہو، بندے بݨو، 20 صفر کتھائیں نہ پڑھو، بی بی کوں مکاݨ ݙیو۔ ساؤنڈ تساں لوائے، میں ٻہساں، مجلس میں کرویساں، ونڄ۔ سارے، چھوٹے وݙے سارے، ساراں دا حصہ ہے۔ ایں پھر میکوں ݙسن انتظام کوئی نہیں۔ ساؤنڈ دا انتظام۔ بابا جی، تہاݙے ذمے اڳلے سال۔ اندازہ ݙٹھا ہی نہ وت۔ خدا دی قسم ہے، پورا میڈیا۔ اچھا، میڈیا والے کیڑھے بخیل ہن؟ تہاݙے، ہاں، لالا، اے انہاں عزاداراں دے نہ انہاں فوٹو بھیجے، نہ کوئی اپݨا سپورٹ کیتی نے۔ بندے دا پتر بݨ، حسین تیݙے میڈیا دا محتاج ہے؟ نہ، اے کئی بندے چپ ٻیٹھے نی۔ اوئے جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاݙا عقیدہ کمزور ہے۔ اوئے خدا دا بندہ، اے مدینے والے سردار میڈیا دے محتاج نہیں، نہ تیݙے موبائل، نہ نیٹ دے۔ جیڑھے چپ ٻیٹھے تے کبڑیندا ٻیٹھا ہے، 12ویں امام کول او کیمرہ ہے جیڑھا اللہ دی طرفوں ملا ہے۔ مل کے۔ حیدری، حیدری۔ زندگی ہووی بزرگ، بزرگ سید ہے مدد۔ ایویں ہے نا، سید بادشاہ ہے۔ زندگی ہووے چاچا، مولا صحت ݙیوی۔ کیݙے کمینے لوگ ہن، کیویں نبی دے متھے لڳسیں؟ اے جیڑھے میڈیا والے ہݨ ݙیکھ، ہݨ ݙیسن جلوس۔ ہیں؟ زندہ باد۔ او یار، او چھیویں جھا چئے تے مر ڳئی ہے، بروز محشر اٹھیجݨے اپݨے امام دے نال۔ یا بے شک نہیں آکھݨا، اٹھیجݨا تے ٻارہویں نال ہے، کہیں مولوی نال نہیں۔ سݨدا ٻیٹھا ہیں، ناراض تے نہیں ٻیٹھا؟ تے اے وی دعویٰ کیتی ودے موقف ہے، شاہ جی، اے آہدے ودے خودکش حملہ اے کریندے، اساں کݙاں سوچے ہی نہیں۔ اللہ پیا آہدے، اللہ دا قرآن، نبی، امام پیا آہدے، ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ پڑھی لکھی ڳل کھڑا کردا، رٹی رٹائی نہیں۔ ہک انسان دا قتل انسانیت کوں پاکستان وچ نہیں، پوری، ہاں، بالکل، کہیں مذہب دا ہووے، غیر مسلم ہووے یار، ہک انسان دا قتل بابا جی، انسانیت دا قتل ہے۔ وت توں کیݙا وݙا کریم ہے۔ اڳوں رزلٹ تاں ݙیکھ، اللہ پیا آہدے، اگر تیں ہک انسان کوں بچائے تے تیں پوری انسانیت کوں بچائے۔ کریم ہی ایݙا وݙا ہے نا۔ زندگی ابھی، زندگی دراز۔ اڳوں رزلٹ ہی ݙیکھنا ہے، جیویں ستھاں ہوندیاں نے۔ اتھوں دے پتہ نہیں زمیندار کون ہی، میکوں نہیں پتہ۔ کھوکھر حسین، شہاب ہونا، مولانا کوں رنگ لاوے، یا کوئی سید، یا کوئی خان، یا چلو انہاں نماݨیاں ڈھانڈا شاں دی ڳل کروں، انہاں کول کوئی ستھ ونڄے، 20 انوں ہوون تے 20 انوں ہوون۔ چاچا، بندے بندے مروا ݙیندے۔ کیویں؟ اے ہݨ چنڳی ڳل ہے، ٻولیں۔ او جیڑھے نال ودے ہوندے، بابا کفایت شاہ، توں ہی ستھاں، توں ہی الیکشن لڑے، نال ودے ہوندے نا، اگر او چاہون سیدزادہ تاں بندے انج ہو ونڄن۔ ایں زبان تے ڄبھ دا صدقہ بندے انج تھی ویندن، انج نہیں، بندے قتل ہو ویندن۔ میں اپݨی اکھیں نال ݙٹھا یار، ایویں نہیں؟ تے اللہ پیا آہدے ہک انسان کوں بچائی، پوری انسانیت کوں بچائی۔ اگر توں انسان دا قاتل ہیں، ہاں، وت انہاں مولویاں دا دامن نپ، جیڑھا مولوی آہدے ونڄ فوج تے حملہ کر، فوج ہی ساݙی ہے، ساݙے محافظ ہن۔ چپ کیوں ٻیٹھے؟ ٻول نا۔ اساں انہاں کوں دعائیں کردے ہیں چاچا، سرحد تے بارڈراں تے جیڑھے ہیں حفاظت کردے ہیں، سوہݨے سوہݨے جوان شہید ہو ویندے ہیں، انہاں کوں کروڑاں سلام۔ آہدن ونڄو پولیس تے حملہ کرو، اوہی ساݙے محافظ۔ آہدن عزاداراں جلوس تے ونڄو، ماتمیاں تے خودکش حملہ کر۔ اڳوں رزلٹ ملاں کیڑھا ݙیندا ہے؟ بھئی منٹ سیکنڈ بعد، بس توں اے، ہاں زندہ باد، توں بس دھماکہ کریسیں، جے پچھوں ریموٹ کنٹرول ہوندے، بس سدھا توں جنت تے پچھوں میں آندا پیاں۔ چپ جو ٻیٹھے، مالک ونڈ کیتی، اللہ پیا آہدے، جیندا امام جنتی، اوندے منݨ والا جنتی۔ حیدری، حیدری۔ آخری ڳل ختم، مختصر پیا کرداں۔ جیندا امام جہنمی، او منݨ والا جنت ویسی؟ مثال ہے سادی۔ بابا جی، اساں توں کہندے زمیندار کوں نال لوں، بابا حسنی صاحب، لاہور گھن ونڄوں۔ بھئی بندہ ڈھکا پئے، جلو سئیں، سردار صاحب، چوہدری صاحب، ملک صاحب، خان صاحب، مخدوم صاحب، بندہ چھڑواؤ۔ او جے کوں پراڈو تے گھن ونڄوں تے او ونڄے ایس ایچ او کول تے ایس ایچ او اوکوں ڈھک ݙیوے۔ بھا حسنی تے میں وت ودے ہوسوں لکدے، بھئی جے کوں گھن ہے پراڈو والا آپ ڈھکا ٻیٹھے، اللہ ڄاݨے ساݙے نال کے بݨسی۔ تے جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، وݙا عادل ہے، اوندی کوڑے جھوٹے اماماں کوں اللہ سزا نہ ݙیوے تاں اللہ عادل ہی نہیں۔ ہائے، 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 سیدزادہ، کناں بندہ کوں سمجھ ہی نہیں آئی۔ کوڑے جھوٹے اماماں کوں بھئی جن اللہ سزا نہ ݙیوے، اللہ عادل ہی نہیں۔ آپ اندازہ کر، جیندا امام جنتی، اوندے منݨ والا جنتی، کوڑے جھوٹے امام وݙیاں وݙیاں لائناں چ ہوسن، سزا ملسی، لتریشن تھیسی، لتریشن توں بعد اللہ فرمیسی سزا کم ہے، سدھا جہنم بھیجو۔ آپ اندازہ کرو، جیڑھے امام صاحب آپ جہنم وچ ویسن، اللہ ڄاݨے مرید نال کے بݨسی۔ تسی توجہ کرائے، جیڑھا اڄاں چپ ٻیٹھے ہو، قبر وچ چپ رہسی بھائی جان، تے جیندا امام اتھاں جنت ٻیٹھا ونڈیندا ہوسی۔ تھوڑا کھول یار۔ حیدری۔ حسین ایݙا وݙا مظلوم ہے، ݙاہویں دے ݙینہہ حسین کوں ہر کمینے مارا ہے۔ جے ہے نہیں کیتی، یا اوکوں سمجھ نہیں آئی، یا اوندی توجہ ٻئے پاسے۔ جتنے ہیں اختلاف روایت، ہر 3 لکھ ہی لکھدن، 6 لکھ، 9 لکھ، اختلاف روایت۔ جتنے ہیں، انہاں تیݙے زندگی ہووے، واہ، واہ، واہ۔ زندگی ہووے یار جوان۔ مارݨ والے مسلمان۔ اچھا، اے اڄ ربیع الاول دی 7 ہے۔ 12 ربیع الاول کوں ساݙے بھرا جلوس، بڑی خوشی منیسن، اساں خوش تھیندے ہیں، ساݙا ہاں ٹردے۔ مگر بروز محشر جݙاں نبیاں دا سردار پچھسی، ݙیکھو نا، خوشی چ جیڑھا بابا جی بندہ نہ آوے، کفایت شاہ، تساں آکھسو خیر ہے، لالا سجاد مالک درجات بلند کرے۔ اگر اساں نہ ہوواں، ساری زندگی توں آکھیں، یار بابے دے پتر ایݙا گھر ایویں نا، تلک ایویں نا، غمی چ نہیں آئے۔ ترے ہوندے، جنازہ، قل خوانی، چالیسواں، ایویں یا اڳے پچھے بندہ ونڄ کے فاتحہ پڑھدے۔ چاچا، جیڑھا بندہ ݙکھ چ نہ آوے، او نہیں بھلدا۔ خوشی والے بندے کوں بندے معاف وی کر ݙیندن، بھل وی ویندن۔ جیڑھا غم وچ نہ آوے، بھائی جان، تیݙے سوال دا جواب، بندے آہدن قبر تک، اے ہک سادی ساݙی سرائیکی دی، قبر تک ارمان راہسی، اے میݙے ݙکھ وچ شامل۔ لفظ دی سمجھ آوی تاں ہائے کر چھوڑیں۔ بروز محشر نبی انہاں کوں نہ آکھسی، تہاکوں سال دے بعد اپݨیاں قبراں یاد ہن تے میݙے حسین دی لاش ترے ݙیہاڑاں دھپ تے پئی رہی ہے۔ نہیں دھپ تے پئی رہی، جیڑھے چپ ٻیٹھے ہو۔ ایہو نبی پچھسی، جیندا صدقہ کائنات خلق تھئی۔ ایہو نبیاں دا سردار پچھسی، سال دے بعد تہاکوں اپݨے مویاں دیاں قبراں یاد ہن؟ تے اوں سال دے بعد ݙیہاڑے آندے ہن میݙے گھر دے اجڑݨ دے، چاچا، کہ جو نبی دا گھر اجڑے۔ ٻولو، ایویں نہیں؟ چلو میں ٻیا مختصر ہک جملہ پڑھداں، لمبا نہ تھی ونڄاں بس۔ ݙاہویں دا ݙینہہ، سر ݙوپہراں تے آئے، زخمی حسین عالیہ بھیݨ دے خیمے آئے، جھولی ودا پن گھن۔ اے بے اولاداں واسطے پڑھدا پیاں۔ ویݨ ہکو کرنا ہے۔ حسین کتھاں ہے؟ نوکر، نوکر۔ حسین ہے سیدزادہ، بھیݨ دے خیمے، مغل صاحب۔ عالیہ سیݨ دے خیمے۔ ہاں، ہاں۔ جیڑھی چہرے دی عاشق ہئی، جیڑھے بھرا دے چہرے توں سمجھ ویندی ہئی، ہݨ خیر ہے۔ سارے ٻولو، ہݨ خیر کوئی نہیں۔ ایویں ہئی جیویں جھڳ توں پاݨی آندے، بھرا دی ݙاڑھی چم کے آہدی، حسین، جیں مقصد واسطے مدینہ چھوڑا سے ݙس، او مقصد پورا تھیندئی؟ او بیمار بچدا ہے؟ او جیڑھا ٻیڑا تیار کیتا سے، ٻیڑا تسیں بݨیندے ہو نا محرم وچ، او کندھی کنارے، ایویں نا سادے لفظ نے، جیویں دریا کندھی ہووے تاں کنارہ ہوندے۔ بھیݨ پچھے، او ٻیڑا کنارے لڳدا ہے؟ حسین آہدے، عالیہ بھیݨ، اوکوں کنارے میں حسین تاں نہیں لاوݨا، اوکوں کنارے تاں تیں عالیہ لاوݨا ہے۔ بی بی آہدی، کتھ لاوݨا ہے؟ حسین آہدے، شام۔ کیا بات ہے یار، سوہݨی مکاݨ ہو ڳئی ہے، خلوص والی اتنی کافی ہے۔ حسین آہدے، عالیہ بھیݨ، اوندا کنارہ کربلا نہیں، سݨدے ٻیٹھے ہو؟ ویݨ کر کے رو، اوندا کنارہ، ٻولو، سارے ٻولو، عبادت ہے۔ اوندا کنارہ چاچا حسین پیا آہدے۔ میݙے بابے دے لفظ ہن، اللہ ایویں کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا عطا نہیں کیتا۔ اجازت شمسی، کیسی محنت انہاں ذاکراں دی۔ بابا جی، جنہاں تاریخ، جنہاں گلدستے بݨائے۔ اللہ ایویں کہیں نبی کوں جرات اور پاور اور حوصلے والا بھرا عطا نہیں کیتا، جیویں اللہ حسین کوں جرات اور حوصلے والی، ٻولو چا یار، تہاکوں لفظ بھیݨ ہی نہیں آندا، جیویں حسین کوں اللہ بھیݨ عطا کیتی ہے۔ ݙاڑھی چم کے آہدی ہے، کتھاں کنارے؟ کتھ کنارے؟ حسین آہدے، شام۔ ݙاڑھی چم کے آہدی ہے، وت مونجھا کیوں تھیندیں؟ شام ڄاݨے تے میں زینب۔ ہائے کر چا۔ اے ݙیکھ، کیݙی سوہݨی ہائے کیتی ہے نا۔ شام ڄاݨے تے میں عالیہ۔ بی بی آہدی، جیڑھے مقصد واسطے میں اے ڳل شروع کیتی ہے، اوندا مین جملہ اے ہے، میکوں ݙس، بیمار بچدئی؟ کون بیمار ہے؟ دین بیمار۔ میں گجرانوالے پتہ نہیں کیڑھے علاقے ڳیا، میں کہ کون بیمار ہے؟ او اڳوں مجمع پیا آکھے سجاد بیمار ہے۔ دین بیمار ہے۔ سجاد ہی بیمار تھی ہے، کیڑھے مدت دا بیمار ہی، سجاد نہیں۔ ہائے۔ اے ݙوہیں بھیݨ بھرا مدت دے بیمار نہیں، نہ اکبر دی بھیݨ مدت دی بیمار ہئی۔ جیڑھے جوان ٻیٹھے ہائے کر چھوڑیں، چلو اے لفظ آکھی ونڄاں۔ اکبر دی بھیݨ اوں ویلے بیمار تھئی ہے جݙاں اکبر آکھا ہے مامل توں لہہ آ۔ بسم اللہ، نوکر ہاں۔ مولا زندگی کرے بھائی حاجی ناصر عباس نوتک دی، ساݙا سرمایہ، مولا اوکوں مکمل صحت یاب کرے۔ لمبی زندگی ہووے جی بابا۔ ݙکھاں مصیبتاں اے جیڑھے ذاکر ہڈ کردے نا، نہیں کرنی چاہیدی۔ ایویں نہیں، پیار کیتا کر، کہیں دا ݙکھ اچ ݙکھ ونڈایا کر۔ ہاں، ݙکھ، ہاں، کیوں نہیں؟ مولا اوکوں صحت ݙیوے، انشاءاللہ خیر ہے، زندگی ہووے۔ او میں صدقے تاں ݙاڑھی چمکی آتی، ہاں، سجاد ݙسی ونڄاں کیڑھے ٹائم بیمار تھئے۔ میݙو ݙیکھیں، اکبر دی بھیݨ سیدہ اوں ویلے بیمار تھئی جݙاں 53 مامل دی کنڈ تے دید پئی۔ تے سجاد کیڑھے ٹائم بیمار تھئے؟ جݙاں شام غریباں دی رات پھپھیاں بھیݨاں سراندوں آ ٻیٹھیاں، ݙاڑھی چمکی آہدین، جاڳ لٹ مک ڳئی۔ اللہ مان۔ جاڳ لٹ، چادراں، چادراں ہی لٹیاں ڳئیاں۔ زندگی ہووی محسن۔ ہاں، ہاں۔ اس ٹائم ہئی دین بیمار۔ ݙاڑھی چمکی آہدی، حسین میکوں ݙس، بیمار بچدے؟ مولا دے ذاکر سارے محترم ہو، میں ساراں دا احترام کرداں دلوں۔ بھاویں کوئی غریب امیر ہے، حسین دی نگاہ سارے ہکو جئے۔ ہتھ ٻدھی کھڑا، اس توں وݙی عاجزی کوئی نہیں۔ سارے مجمع دے کوئی شیعہ سنی حضرات، رووݨ نہ وی تیݙے نصیب اچ ہے، ہائے تیݙے وس اچ ہے۔ اے لفظ کیندے؟ تیݙے ݙاݙے فضل حسین شاہ دا۔ اساں بابے کول سݨے، ݙاݙے فضل حسین شاہ دا لفظ ہے۔ ایݙا سادہ تے ݙکھا لفظ۔ حسین ٹھڈا ساہ بھر کے آہدے، عالیہ بھیݨ، بچݨ دی امید لڳ ڳئی ہے تے میݙا مال مک ڳیا ہے۔ یار، او ضدی بندہ جا ہے نہیں کیتی کہ تیری ساری زبان سرائیکی ہے۔ کیݙا ݙکھا لفظ ہے یار۔ اللہ معاف۔ بچݨ دی امید لڳ ڳئی ہے، مکمل تاں شام تھیوݨا نا۔ بچݨ دی امید، سارے ٻولو، کوئی بے اولاد ٻیٹھے پن۔ حسین آہدے، عالیہ بھیݨ، بچݨ دی امید لڳ ڳئی ہے تے تیݙے بھرا دا مال۔ ایکوں جگا یار، نہیں ٻیٹھا کرݨ۔ آخری قربانی دی ضرورت ہے، ٻولے کرو، ثواب ہے۔ آخری قربانی دی۔ حسین آہدے، میں ناامید نہ، میں ناامید نہ جو میں ونڄاں تے اصغر دی ماں میکوں خالی ولاوے، زندگی ہووی۔ چلو ٻول پئے، مولا تیکوں زیادہ ساراں کوں بخت لاوے۔ میݙیاں ماواں بھیݨیں دے حصے دا لفظ ہے، مکاݨ تسیں ݙیوݨی۔ امام پیا آہدے، حسین آہدے، عالیہ بھیݨ، پینگھے آلے پتر ماواں کوں ٻہوں پیارے ہوندے۔ زندگی ہووے یار۔ شیعہ سنی رل کے روندے پئن، ہاں ٹھردا پئے۔ پینگھے آلے، جھولی آلے ٻہوں پیارے ہوندے۔ حسین آہدے، عالیہ بھیݨ، اگر سوچݨ لڳ ونڄیں تاں میݙی سفارش کریں، کیوں جو میݙی نماز دا وقت بالکل قریب ہے۔ نہیں، چنڳی ڳل تے تساں ہائے نہیں کیتی۔ حسین یعنی کہ اللہ کوں انتظار ہے تہاݙے مرشد حسین دے سجدے دی۔ حسین آہدے، ماں جو ہے، اگر سوچݨ لڳ ونڄے نا، میݙی سفارش کریں، میݙی نماز دا وقت۔ مرثیہ ہی پڑھداں، پڑھ نہ وی سڳدا، ہݨ پڑھداں۔ ݙاݙے فضل حسین شاہ، او سوزیاں نال پڑھدے، بابا اکلا پڑھدا، جݙاں ݙوہیں بھیݨ بھرا ہن نا، اصغر دی ماں دے خیمے، او کھوکھراں دی وستی آلے ہو، بلکہ دور دور توں عزادار، ڈیرہ اسماعیل خان توں سید آئے ودن میکوں ملن، مولا انہاں دا آوݨ، انہاں دا ٻاہوݨ، انہاں دی نوکری مولا قبول کرے۔ جتھوں جتھوں آئے ہو، اے جو دور توں آئے ٻیٹھن۔ جݙاں ݙوہیں بھیݨ بھرا اصغر دی ماں دے خیمے ہن، چاچا اصغر دی ماں دی کیڑھی حالت؟ گرم ریت توں چئی ٻیٹھی ہے۔ تیں ہائے نہیں کیتی، میں اپݨی ماواں کولوں پچھداں جو 6 مہیناں دے پتر کتنے پیارے لڳدے۔ اے پھل گلاب دا نہیں ہوندا جی۔ اصغر کوں گرم ریت توں ایویں چا کے، ایویں سینے نال، اے دوپٹے دا لڑ ودھا کے، چاچا، تیری زندگی ہووے، مولا صحت ݙیوی۔ اے دوپٹے دا لڑ، اے ݙسدا پئے نا، اے لڑ ودھا کے اصغر دیاں ونگریاں چوٹیاں چوں کربلا دی دھوڑ۔ کربلا دی دھوڑ صاف ٻیٹھی کردی ہے۔ ایہو مرثیہ تے ہک ویݨ۔ ابن ابو تراب رباب کنوں پچھیا آݨ کے حال علی اصغر دا۔ ماتم کر تے جیویں بھائی ماتم کریندا پئے۔ دیکھنا، اعجاز بھرا جیڑھے لکھدے ہن، اے لکھا ہویا مرثیہ، او شاید نہیں ودا سیکرٹری، اوندے ݙاݙے دا۔ ہیں؟ ہاں، دبیر پنڈ۔ ابن ابو تراب لقب، یعنی کہ تہاݙے مولا علی دا لقب ہے، مٹی دا پیو۔ ہائے ہائے۔ علامہ صاحب، مٹی دا باپ۔ مولا علی دا لقب ہے مٹی دا باپ۔ سݨدا پئے، یعنی کہ علی دے پتر امام حسین اپݨے پیارے حرم رباب کولوں اصغر دا حال پچھیا ہے۔ ہݨ سمجھ آ ڳئی وی یار، اے ٻچے سمجھسن۔ ہݨ سمجھ آئی وے، جھولی ودا پن۔ باب الحوائج پیا پڑھداں یار، توں ٻہوں تھکا ٻیٹھیں۔ چاچا نوکر ہاں، جیندا تیر توں قد ہی چھوٹا ہا۔ کیڑھا ہا؟ نوکر ہاں۔ فرمیندن کیویں خاک تے چن افلاک لتھے، ݙسو حال حوال علی اصغر دا۔ نوکر ہاں یار۔ میݙی امید توں زیادہ رو ٻیٹھے ہو یار۔ جی چاچا۔ اے آسمان دا چن، اے مٹی تے کیوں سمائی؟ سیداں منت پیا کرداں، نیندر نہ کر، سر چا۔ اگر ایں جملے تے ہائے نکلی ہنج آوی، جیڑھی ݙکھی دعا تے اوکھی دعا منگ گھن۔ اے آسمان دا چن، اے مٹی تے کیویں آئے؟ ایکوں مٹی تے کیوں سمائی؟ بڑی مہربانی۔ جیڑھا اصغر دی ماں جواب ݙتے، جھولی ودا پن، اے ہتھ کھل ٻہے۔ ایویں ہتھ ٻدھی کھڑی ہے اصغر دی ماں۔ زہرا ڄایا سݨ فریاد میݙی، اے وی کرݨ ویندا اے امداد تیݙی۔ میں نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ کتنا اثر ہے جیڑھے چپ ٻیٹھے ہو۔ جی بابا، حکم کر یار، ہتھ نہ ٻنھ۔ ول پڑھاں، نوکر ہاں، ماتمی کر چا، جھولی ودھا۔ زہرا ڄایا سݨ فریاد میݙی، اے وی کرݨ ویندا اے امداد تیݙی۔ جی بابا، ماتم کرݨ والا حکم کر، ول پڑھاں۔ زہرا ڄایا سݨ، اے وی کرݨ وے، ماتم کر چا نا، امداد تیݙی، تیکوں پارت ہووے لجپال سید جی۔ ویݨ کر کے روائی ٻیٹھی ہے مکان دی وارث۔ تیکوں پارت ہووے۔ جی سید، ول پڑھاں، نوکر حکم کر۔ زہرا ڄایا سݨ فریاد میݙی، اے وی کرݨ ویندا اے، ماتم کر چا، امداد تیݙی، تیکوں پارت ہووے۔ جی۔ ماتم کر جیڑھے رو نہیں وے سڳدے، نوکر ہاں۔ تیکوں پارت ہووے لجپال سید۔ پڑھاں؟ ہے اجازت؟ او رکھیں شرم سنبھال علی اصغر دا، سید آہدا، میݙا بابا پڑھدا، کنہاں بندیاں کوں سمجھ نہ آئی ہوسی۔ رکھیں، ٻولو، سارے ٻولو، رکھیں شرم سنبھال۔ آہدی نہ ٻہہ سڳدا اے، او نہ گردن جھلیندا اے، توں لجپال ایں جنوں تیر آوے، او میݙے ٻچڑے دی گردن پھریندا ونڄے۔ جی بابا، نوکر ہاں۔ اے جیڑھے چپ ٻیٹھن، میں انہاں تے سوال کردا، جݙاں مجلس مک ونڄی نا، 6 مہینہ دا پتر وی ذرا کوئی مٹی تے ٻلہاویں، جے ٻاہوے تاں نہ روویں، ہائے نہ کریں، جے جھݨ پوویں تاں آکھیں اصغر دی ماں، تیݙے اصغر دے وݙے ارمان۔ آہدی اے نہ ٻہہ سڳدا اے، او نہ گردن جھلیندا اے، توں لجپال ایں جنوں تیر آوے، ایندی گردن پھریندا ونڄے۔ جی بابا، حکم کر۔ چلو ناراض نہ تھیویں، اڳلا ویݨ جواناں دے حصے دا چھڑیندا پیاں، اتھاں ہی چھڑیندا پیاں۔ تیݙیاں اکھاں کوں سلام، جھولی ودھا پن گھن۔ سید آہدے اصغر دی ماں، ایویں ہائے چا کر جے رو نہیں سڳدا تاں۔ اے میݙے سوال دا جواب نہیں، ٻہندے یا نہیں ٻہندا، گردن جھلیندا یا نہیں جھلیندا۔ سید آہدے میں پچھا ہے، میݙے ٻچڑے کوں مٹی تے کیوں سمائی؟ ہتھ ٻنھ کے آہدی میں نہیں سمایا۔ سید آہدے کئیں سمایا؟ آہدی جیڑھے ٹائم دی اکبر کوں پرچھی لڳ ڳئی ہے، او پینگھ اچ سمیندی آں، پینگھ اچ نہیں سمدا۔ او پینگھے دیاں ݙوریاں نپ کے مٹی تے آ ویندا ہے۔ عرقاں دے بھار میدان دا ٹر پوندا ہے۔ ہولے ہولے آہدے ٹرݨ جوڳا نہ، نہیں تاں تیݙے قاتل کول پچھاں جو برچھی کیویں مریندی ہے۔ حوصلہ کر۔ سید آہدے اکبر دا تیار ہے۔ چلو تیݙی محبت واسطے اڳلا ویݨ چھڑیندا پیاں ہیں۔ جوان بے تحاشا ماتم کیتے، میݙو ݙیکھ۔ سید آہدے ٻچڑے کوں رڄ رڄ ݙیکھ۔ تھک پئے، ہائے چا کر۔ سید آہدے میں امام ہاں، امام عادل ہوندے، ظالم نہیں ہوندا۔ سید آہدے ٻچڑے کوں رڄ رڄ ݙیکھ، جیندا نہیں ولڑا۔ کوئی نواں چولا پوا ݙے۔ آہدے نواں چولا کتھوں گھن آواں، جیڑھے بے اولاد ٻیٹھے ہو پن گھنائے۔ سید آہدے او ڳنڈھڑی کھول جیڑھی بیمار بھیجی اے، او متاں کوئی اصغر دا چولا ہووے۔ او کچھی آلے اصغر دی ماں ڳنڈھ کھولی اے، جوانو، ترائے چولے آئن۔ پہلے چولے تے لکھا ہے، اماں اوں ویلے پواویں جݙاں سکینہ لوری ݙیوے۔ ݙوجھے چولے تے لکھا ہے، اماں اوں ویلے پواویں جݙاں کھیر پلاویں۔ تریجھے چولے تے لکھا ہے، اماں اوں ویلے پواویں جݙاں بابا میدان دو گھن ونڄیں۔ اصغر دی ماں ونگریاں چوٹیاں چا چا کنگھیاں ݙتیاں، وال ترٹین، چھڑے وال نہیں ترٹے، تیݙی محبت واسطے بعد پیا پڑھدا۔ پتر دے منہ تے منہ رکھ کے آہدی ٻیٹھی ہے، بے داغ نگینہ، او عصمت دا تیکوں میں محفوظ رکھیندی، اڄ وطن ہوندا یا پیو دی شاہی، تیݙے سارے ناز منیندی، توں جوان تھیندو۔ مہمانو، میں سید